سي احمد، تو باش يحكي لنا كيفاش كنت في ايطاليا سي احمد. يا حسرة ايطاليا عالم اخر. إيه؟ عالم في ايطاليا عالم غريب. كيفاش سي احمد؟ كيفاش مشيت لايطاليا وكيفاش؟ اخرى مشيت على البسكليت من هنا. كيفاش؟ بسكليت mountain bike. تجري 600 كيلومتر في الساعة. هاي. فيها ضوء، فيها الماء، فيها بيت بانو. هاي. فيها دوش. هاي. فهم بيت نوم. هذه في البسكليت في الكادرة. في الكادرة. والبسكليت هذه مش l'essence لا مازوت، تمشي بالغرام. هاي. تعديت على البحيرة نتاع ذيك دبي. هاي. عبيت 5 أسط الغرام، وصلت بها روما البسكليت. هاي. فهمتني؟ جبت على الصحراء. هاي سي احمد. اما لقيت عالم اخر، لقيت غادية من اللي دخلت لقيت قهاوي غادي محلولة، زرت القهوة لقيت عندهم الشش، باش نقول لك أول مرة نشوف شيشة كما كاك. كيفاش؟ شيشة فيها 35 جباد. هاي؟ فهمتني؟ الشيشة. أنا معسل 4 خدامة يعبوا فيها 5 براوت معسل في وسط الشيشة. هاي؟ فهمتني؟ الولع شطر كذا توسع. فهمتني؟ الجباد تلقاه يكون 13 كيلومتر الطول نتاعه. هاي؟ أنا مكب قد القبة تاع الحمام. فهمتي؟ الراجل طلع باش يمروح على الشيشة وقتها، فهمتي؟ تفات شوية طلع على الصرافة. يمروح على الشيشة بكر l'aspirateur هذاك كمروح على الدور. بالضوء. بالضوء. فهمتي؟ عملت شيشة ثم جبت هي 24 ساعة لازمك تعيش. فهمتي؟ وتعديت القهوة ثاني. نلقى واحد يعيطوا له جيسكار. جيسكار بارم. فهمتي؟ اللقب تاعو ميراندا، يسكن في سيسيليا. فهمتي؟ قال لي انت تشبهت عليك، كنت في باريس. قلت له كنت في باريس. قلت له انا باريس الساعة. فهمت؟ قال لي باريس الشمالية. قال لي تسكن في نيس؟ قلت له في نيس. قلت له نسكن وين الزيتون بالضبط. في نيس وين الزيتون؟ في نيس وين الزيتون. فهمتي؟ قال لي ثماش وين الزيتون وانك الجنينة تاع الهندي. قلت له ثم بالضبط وين القمح. فهمتني؟ هي قال لي وش بجايبك لهنا؟ قلت له جيت عمتنا بسكليت. قلت له تزفر عليها تمشي وحدها. ها؟ وقال لي ايش قولك لهنا في الدولاب نتاع روما هذه؟ قلت له والله روما باهية، شو نقول لك؟ روما عز بلاصة هي روما بالنسبة للخبز غادي، الخبزة 6 متر الطول نتاعها. فهمتني؟ جيونات غادي عباد تعيش. كانت عايشة في الأرجنتين. وقلت له قبل كنت نلعب معاهم في الكورة. انت لعبت كورة سنة قبل؟ لعبت كورة بالكدا معاه في روما. كيفاش لعبت؟ لعبت مع الإنجليز. أنا عام هذه. فهمتني؟ وقت انتخبوني أعطوني 2 مليارات ونص. هكا 6 بونتوات ماركاتهم بالراس هذاك. هاي. ماركات البونتو الأول من ال centre. هاي بالراس. بالراس. هاي. فهمتني؟ والثاني والثالث والرابع بالراس من ال centre. وماركينا البونتوات من الركنية. شوط ركنيه ناخذ عليها الماركات. وقت الماركات البونتو الاول. مرة قالوا لي الكره خرجت خلطت ماركات من ال gradins. الكره خرج مشى ياكل كيلومتر، خلطوا عليه في ال train باش جابوا الكره والجول مع بعضهم. فهمتني؟ ها؟ رجعوهم للستاد. تجيني الكره reprise، تطلع الكره من هذا لحد هبط من هذا الثاني يستنوا فيها في الستاد. انت شتها؟ شتها لزقت في الهلال اللي فوق. الهلال موسخون الكره بلاستيك والشوطه قوية. شدت فيها في الهلال، هبط نهار اثنين في وسط ال terrain. وانتم قاعد تستنوا في الكورة؟ قعدنا نستنى في الكورة حتى اليوم وغدا، كما فريق المجد وفريق الحرية. فهمت؟ بعد قالوا لي تو باش تبقى بحذانا هنا في روما على ذمه الجمعية. قلت والله يبارك. قعدت بحذاهم غادي في روما. يجيبوا لي كرهبه. أول مرة أشوف الكرهبة هذيك، يسموها الرايس رايس. ولا هو جاكوار ولا ما. ايه سي احمد. الكرهبة هذيا مشت بينا يكون 51 كيلومتر. فهمتني؟ وبعد زفرت. نسمع في واحد يتكلم في وسط الكرهبة هي كيما الروبو. ايه سي احمد. قالت لي لحظة برك. ايش قالت لك؟ قالت لي لحظة الكرهبة تكلمت، قالت لي لحظة اصبر شوي. صبرنا شوي، قالت لي صب لي الماء. صبت الماء الكرهبة زادت كملت. قال لي الراجل بالله سيبانينا خلينا نمشي نعمل حمام، خلي الكرهبة على النوم. ونعملوا طياب باهي. دخلت في بالي طياب عباد. ها. ظهر روبو يطيب في العباد. في الكرهبه. وسط الحمام. وسط عندك الحمام. الحمام فيها روبوات. في روما. في روما. ها. الروبو يجيك باش ترم سرحه ويبدا يجرش وكل brosse métallique هذيك تاع الظوافر، فهمتني؟ باش تمشي الماء، قلت له بيت سخون وين؟ قال لي برا خذ المترو. هنا في وسط الحمام باش تاخذ مترو ولا البيت سخون؟ قال لي ثم متروات توصل حتى البيت سخون، فهمتني؟ خذيت المترو قصيت ب 14500. يا ودي وين هازني؟ قال لي هازك البيت سخون، انت راك في الحمام. مشيت البيت سخون. مشيت البيت السخون، دخلت كيما كنشوف كيف الزوايف ايد بلاستيك طويلة ياسر تشدني منه ومن وتبعثني تجيب لي بحث الطياب بالضبط. قال لي tunisien، américain، allemand؟ قلت له امريكان. قال لي لا انت تونسي. قلت له tunisien. قلت له فضلك عليك. قال لي فضلك انا ما تاكلش. قال لي انا الطياب الصحيح كيما بو جمعه نتاعكم. جبد لي بو جمعه، اسمه بو جمعه، يعرف بو جمعه، فهمني؟ هو يتكلم بال pile البطارية، هو يتكلم كيما وفي عليه المازوت، يعمل لك يركبوا له 36 بطارية. الروبو شد ال brosse هذاك طير لي العرق ويدي كل طيران بك ال brosse، خرج لي نشعل شعلان الوسخ زوز براوت تنحوا خدامه تعيش في الوسخ برا والبلديه تهز بعض تطير، فهمتني؟ والحمام عمل لك يبرد يقص 51 كراتوسه يشعل بالحطب. قال لي لحظة يسخن الحمام، وقت سخن الحمام صار ماسك فوق الضوء. قال لي كسرنا لك حتى لي 5 قرص زايدين، فهمتني؟ قال لي لو عندها دوزه بالضبط عندها 35 كراتوسه في. الخدام غلط حط 37. اشعل الحمام ماس الضوء برا، فهمتني؟ الروبو عمل لي كيما كاين attends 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 attends. مشى لفرنسا ورجع الروبو طار دوبل على الطيارة. تلفلني سي بشير من غادي قال لي راه دوبل عليا ساروه. قلت له هذاك الروبو مشى يجيب في الصابون. الصابون وفيه. الصابون وفيه في الحمام، مشى الروبو يجيب في الصابون ورجع. تعدى على بشير قرب عليه باب الطيارة قال له سيجارو. طيش له واحد رويال. قال له احمد ساتوري يدوش. فهمتني؟ قال له احمد ساتوري يدوش، قال له يلزمني الصابون وفيه غادي عنده الصابون ال fin هذاك. معناها ما فيها français ولا allemand ولا شنو. فهمتني؟ الصابونه 51 كيلو يهزوها بك الفرشات. فهمتني؟ ويحطوها لداخل. قامت في الحمام وعمل لك رجعنا الكريهبه، رجعنا بالكرهبه هذيك رجعنا سيسيليا. فهمتني؟ شكون تلقى في سيسيليا؟ نلقى في سيسيليا واحد من بوسالم يسموه خميس. سالم.